تو فائنلی جمعہ شمعہ پڑھی تا آ گئے ہاں جی باہر۔ سارا کچھ فریش نے، ٹنڈے، گاجراں، مٹر، ٹماٹر، بھنڈی، کریلے، ہر چیز، ہر اگے لوک دودھ ہی پانی تے بھائی دینے سنے، ہن چاہ ہی کھلتا ہوئی بارشاں وچ، تے چاہ ہی پانی پے تے چاہ جیڑی ہے جی او ہور گھنی ہوئے۔ اگے کپ سو تک ادھا ادھا دینا پیا تاں اگے کھلتا بارشاں وچ۔ او جا نا دینا عوام کی، اج عوام سو پے نہیں پی کونی، کیا وجہ؟ بارش ہے نا تھوڑی، بارش کی وجہ سے عوام۔ ظاہر جی بارش عوام کی مار دے گئی ہے، نہیں تے خان اج بیچی ہونا سی سارا کچھ۔ جمعہ بازار جی موجود ہاں، تے اگے اچھے ہونے سے اتھا عوام فروٹ تے سبزی بیچنے سے۔ اج اساں تکو گاؤں شاؤں وی آئی ہے اتھا بکنے واسطے، اسپیشل استاد ہوراں کندی ہے 1.5 لکھے نی، تے کھلتے ہی نہیں ہے کہ گائیں کی نظر نہ لگے جائے، عوام چیز نہ گھنے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے نال۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، او اپنے گرائیں چ ہی موجود ہاں۔ صبح نا ٹائم ہے، صبح نے ٹائم اساں موسم تک، موسم جیڑا ہے جی اج صحیح جھڑاں آلا۔ بارش لگی ہوئی ہے نکی نکی، تے کڑیاں ڈھیریاں ماڑے اپر نکیاں نکیاں، جسی آخنے ہونے بورا، بورا لگا ہوا جی اس ویلے۔ باقی او پار تساں تکو سارا گراں، سارا پیارا گراں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صبح نے ٹائم نا جا ویو ہے جی، او تے انتہائی خوبصورت، اور جا گراں سا لگی رہیا جی، او وی بہت ہی خوبصورت لگی رہیا۔ تے اے جیڑی بارش لگی ہوئی نا جی، اے صرف محسوس کیتی جائی سکنی ہے، تے اے دسنی نہیں ہے، کیونکہ اتنی نکی ہونی نا، اتنی نکی ہونی نا، اے کوئی تھوڑی زیادہ لگے نا، جسے کپڑے سجی رہے یا تے پھر دسنی ہے، ویسے اے دسنی کونی ہے، صرف محسوس ہی ہونی ہے۔ تے باقی اساں تکنے سو جی جنڈ، تے جنڈی نال وی بیر شیر لگے ہوئے، سارے اس ویلے کچے، کوئی پکا کونی ہے، جے پکا ہوسی نا، او نیچے ہی ہوسی ہے۔ پر نظر کونی اچھنا پیا، کیونکہ اج ماڑے لئی بکریاں شکریاں کھائی گئیاں، بلکہ راتی کھائی گئیاں۔ تے اج صحیح پرسکون ماحول ہے، کوئی ہوا کونی، کوئی کچھ وی نہیں، نہیں تے صبح نے ٹائم جیڑا ہونا جی، ہوا کافی زیادہ ہونی ہے۔ اس ویلے اساں کی صرف ککڑاں نی بانگاں ہی سنائی رہیاں، اور کچھ وی نہیں آواز آئی رہیا۔ او بانگاں جیڑی دئی رہے نا جی، او جیڑی بانگاں دئی رہے نا جی، او کافی دور دئی رہے، ہلکی ہلکی آواز آئی رہی ہے، کوئی زیادہ نہیں آئی رہی ہے۔ باقی اساں تکو جی کنکاں، تے کنکاں وی اس ویلے پرسکون ہیاں، بالکل ذراک نہیں ہلی رہیاں جی۔ میں نا ستیاں ہوئیاں اے تکو۔ واہ، کیا بات ہے جی، کیا ہی بات ہے۔ تے اج جا موسم ہے نا جی، او بارشاں آلا ہے۔ ہن تکو ہے پچھلے ٹائم بارش ہونی یا نہیں ہونی، فی الحال تاں بارش لگی ہوئی ہے۔ اج تھیا وی جمعہ آ، ویکھو ہے کی ہوندا ہے مبارک دن نے صدقے۔ جی ماڑے دوستو، فائنلی بارش وغیرہ لگی پئی ہے جی۔ اے اساں تکو ہے گڑی جیڑی ہے نا جی، او تے سارا سجی گیا، تے اپر جی پلاسٹک پئی سی نا جی، او وی سجی گئی ہے۔ اے جیڑی بارش لگی ہوئی نا جی، اے کافی ٹائم نی لگی ہوئی ہے، تے جیڑی لگی ہوئی نا جی، او سیمی سیمی لگی ہوئی ہے، یعنی کہ مٹھی مٹھی لگی ہوئی۔ اے اساں تکو ہے لکڑیاں وی اپروں جیڑیاں ہیں جی، او ساریاں سجی گیاں، تے نچلیاں لکڑیاں اساں تکو ہے ساریاں جیڑیاں ہیں جی، او سکیاں ہویاں۔ ادھروں وی سارا صورت حال ہے۔ تے باقی اے تساں تکو نا، اے تے معلوم ہے نا سجی گیاں۔ تے ادھر ویکھو ہے تساں، اے وی لکڑی سج گئی ہے، تے سائیڈاں تساں تکو ہے ادھر سکی ہوئی ہے۔ تے اے جیڑی سی نا بکریاں تے بہڑی نی جگہ، او اجے سکی ہوئی ہے۔ بارش جیڑی لگی ہوئی نا جی، او اجے سیمی سیمی لگی ہوئی ہے، تیز نہیں لگی ہوئی۔ اگر تیز لگی ہوئی ہونی سی نا، تے اے جیڑی جگہ ایسی نا جی، او چکڑ بنتا ہویا اس طرح نا۔ اے جو تھوڑا چکڑ بنتا ہے، اس تو زیادہ بنی سکنا، کیونکہ ادھروں پانی اچھنا تے اپروں آسمانوں اپروں اچھنا۔ تے سب دوئے پانی مکس ہونے نا، تے پھر چکڑ ہی بنسی ہے۔ تے باقی بکریاں تے بہڑی اساں کڈی اوڑے اندر، تاکہ انہاں کی بارش نہ لگے اور سیزن نہ، انہاں کی سردی نہ لگے۔ اے اساں تکو ہے اندر چرا شرا کڈی رہی ہے، گولی شولی کڈی رہی ہے، کھائی مالی پو رہی ہے یا کیا کھائی رہی ہے، کترا کھائی رہی ہے جی، کاہ تا اور نیلا کترا۔ کیونکہ ہن کترے نا سیزن آئی گیا جی، نیلے شیلے ہن چالو ہوئی گئے، کیونکہ بارشاں ہوئیاں سن پچھے، یا پھر نیلے جیڑے ہیں جو کافی بدھی گئے سن۔ تے باقی او بوٹا ویکھو ہے، اے بوٹا ویکھو ہے، تے اے وی سجی گئے۔ جیڑے سامنے سن بارشاں نے، او تے سجی گئے، جیڑے نہیں سن، او جے سجے۔ تے باقی بارش جیڑی ہے جی، او سٹل جے اس طرح بنتی وی ہے۔ جمعہ وی ہے، تکو ہن جمعہ پڑھن ہونا یا نہیں ہونا، پڑھساں تے تھے، ہن جلنے آں۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی خادم آباد بازار۔ بارش سٹل اس طرح لگی ہوئی ہے۔ آیا میں گڈی پر، موٹر سائیکل پر اچھنا پڑی ہونا سی۔ تے باقی اساں تکو جی خادم آباد بازار نا ویو، مولوی ہور لگے جی، خطیب ہور لگے ہوئے، عوام کی سدی رہے کہ اچھو ہے جمعے نی طرف، اچھو ہے جمعے نی طرف۔ تے باقی آ ویکھی اساں روڈ نی صورت حال، بازار نی صورت حال، دکاناں جیڑیاں ہیں جی آلموسٹ ساریاں بند ہیاں۔ تے روڈاں وچ اس ویلے ہویا ہوا چکڑ ہی چکڑ۔ تے عوام آئی رہی ہے موٹر سائیکلاں پر، کوئی عوام اپر وی کھلتی ہے جی۔ اتھوں جلدی نسو ہے، اتھوں جلدی نسو ہے۔ اج عوام ساری جیڑی آئی نا جی، او گڈیاں پر آئی ہے، موٹر سائیکلاں تے پیدل جیڑی ہے جی، او گھٹ آئی ہے۔ تساں تکو رکشیاں پر وی آئی رہی ہے، بکنگ ہوئی ہے انہاں نی۔ اے پاپا او لگے گاجر کھائی رہے۔ استاد جی، کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ اج مٹر 100 روپیہ ہے، واپس مڑنا ہے پھر۔ نہ، جب رابطہ ہوسی نا، جب ملاقات ہوسی نا، او آخر ہوسی ہے، میں نا پہلے مسجد وچ، جمعہ ٹائم جیہڑا ہے جو او نکلی جا۔ تے باقی اساں تے کچھ خادم آباد بازار نا ویو، سبزی نیاں دکاناں جیہڑیاں ہیں جو آلموسٹ ساریاں کھلیاں، تے باقی پاپا ہور آئے گڈیاں والے، او گڈیاں انہاں جیہڑی لائیاں اج اندر لائیاں، باہر نہیں لائیاں۔ تے باقی انہاں جلے مسجد دے اندر جمعہ پڑھی کنے۔ کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی، کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی، آنکھ والوں کی ہمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ فتح باب نبوت پہ بے حد درود، فتح باب نبوت پہ بے حد درود، ختم دور رسالت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ جن نے ختم نبوت پہ پہرا دیا، جن نے ختم نبوت پہ پہرا دیا، ایسے خادم کی خدمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ جن کے جلوے زمانے میں چھانے ہوا کا ساتھ ہو دامن محبوب کی، ٹھنڈی ہوا کا ساتھ ہو۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. آمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. اللهم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. صلى الله تعالى على رسول خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سو فائنلی جمعہ شمعہ پڑھی تا آ گئے ہاں جی باہر۔ بارش تھوڑی کھلتی ہے، تے گڈیاں شڈیاں جیہڑیاں ہیں او باہر آئی گیاں۔ مبارک ہوئے۔ خیر مبارک جی، تساں کی مبارک ہوئے۔ مبارک، اور سناؤ؟ مبارک۔ سب خیریت؟ اور سناؤ؟ شکر اللہ نا جی۔ بارش لگی ہوئی اج؟ آج بارش بڑی سوہنی لگی کہ جرسیاں کڈی گئیاں نے دوبارہ باہر۔ سردی شروع ہوئی گئی نا۔ ظاہر ہے جی۔ تے باقی آ دیکھو، اتھا فروٹ نی دکان لگی ہوئی ہے، تے نال ہی سبزی نی۔ تے کلیم اتھوں گھنن گیا فروٹ اج۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ کا شکر۔ جمعہ پڑھی آئے ہوئے؟ جمعہ شمعہ پڑھی نکلے ہاں۔ کیا گھنن گئے؟ اے کوئی کھکھڑی نہیں، میں اپنا صورت حال ہے۔ کھکھڑی مٹھی ہوسی؟ ہاں، کھکھڑی مٹھی ہے۔ زبردست۔ کس طرح کلو؟ 100 روپے کلو۔ 100 روپیہ کلو۔ سستی لائی نے۔ سستی لائی نے، پر مٹھی بھی ہے۔ 100 200۔ پر وہ ہن کہ دیو نا ٹیسٹ کرنے واسطے۔ ٹھیک ہے جی، باقی اساں تک عوام شام اور بھی جیہڑی ہے جی، او سبزی والا گھنی رہی ہے، فروٹ والا او گھنی رہی ہے۔ تے باقی او پار اساں تک اتھا بھی فروٹ نی دکان، مین کہ گڈی آئی ہوئی ہے جی۔ اساں تو دکان ہی آخنا کیاں کہ چلتی پھرتی ہے دکان ہے، دوئی دکان نہیں ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ پڑھی ہے جمعہ؟ جی، جمعہ پڑھیا۔ مسجد دا گیٹ ادھر سی، تساں ادھر لگے چھوڑے۔ او جمعہ پڑھ کے تے کوئی کم سی، ادھر اگے گیا۔ کم ہوئی گیا؟ کم ہوئی گیا۔ تے ہن کیا تکی رہے ہو؟ ہن بس اتھا نا کوئی سبزی شبزی۔ اے تکی رہے کوئی چھانٹے پہ اپر۔ تے باقی اساں عوام کی نمٹائی اتھا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارک ہے جمعہ، جمعہ۔ سیدھے جائے، سیدھے، پچھے نہ تکے۔ تے ماشاءاللہ اساں تکو جی فروٹ نی دکان، تے باقی اور پار فروٹ نی دکان۔ اج بلو خان اتھا آیا ہوا۔ السلام علیکم۔ السلام علیکم حاجی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خان قابو نہیں ہونا پیا؟ خان قابو نہیں ہونا پیا؟ خان قابو نہیں ہونے پے، اور قابو کسے اس رمضان والا ریٹ لائی گھندا ہوسی ہن۔ ریٹ جائز ہے جی، ماشاءاللہ۔ اساں تکو جی خان۔ مال گارنٹی والے۔ گارنٹی والا ہے؟ کھانے سے بعد خراب نہیں ہونا؟ صاف ستھرے، فریش۔ ہاں ہاں۔ کیا فریش ہے؟ سارا کچھ فریش ہے، ٹنڈے، گاجراں، مٹر، ٹماٹر، بھنڈی، کریلے، ہر چیز، ہر ورائٹی اللہ نے حکم نال۔ اس وقت گھٹ ہی اچھنے ماڑے لئی، ایک جمعہ چھوڑی تے اچھنے ہوئے۔ نہ نہ، جمعے، ہر جمعے اچھنے ہیں۔ پچھلے جمعے آئے سو؟ آئے سن۔ تکیا نہیں ہے؟ وہ دور کھلتے ہیں تاں۔ اج عوام سو پہ نہیں پی کونی، کیا وجہ؟ بارش ہے نا تھوڑی، بارش کی وجہ سے عوام۔ ظاہر جی بارش عوام کی مار دے گئی ہے، نہیں تے خان اج بیچی ہونا سی سارا کچھ۔ اج سارا کچھ مکس آندا نے۔ ہر چیز آندی ہے۔ فروٹ بھی، سبزی بھی، نہیں تے ویسے ایک چیز آنے ہونے یا فروٹ آنے ہو یا سبزی آنے ہونے ہو۔ اج سارا کچھ مکس آیا۔ تے ڈڈیال کئی جا لبنے ہو؟ ڈڈیال زمان چوک۔ زمان چوک۔ اتھا بھی گھٹ ہی نظر اچھنے۔ محلے اتھا بھی دکان بنائی گھندی ہے۔ ہاں، دکان ہے نا اتھے۔ اے اور سوہنی بنائی ہے۔ پورے پہلی دکان بھی ایسا نہیں ہوتی ہے۔ ٹھیک، ماشاءاللہ۔ اتھا اساں تکو جی ہر ورائٹی اساں کی اتھا لبسی ہے، گوبھی، کریلا، پالک، مرچ، گاجر، گانگلو، شملہ، بینگن، کیا کیا نہ گھناں جی، میں نہ بولی بولی تھکی جاساں۔ تے فروٹ جیڑا ہے جی، او پھر بھی نہیں ختم ہون گیا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ انہاں نے منہ جو زبان کونی آئی ہے، جو بولنا سیکھنے پہ۔ اے انہاں ماڑے لئی نویں نویں دیہاڑے خان نال رہنے آں۔ ایہہ گل ہے؟ ہاں، اے نویں نویں۔ تو کیا کھائی ہو؟ گنیڑی؟ اور اسماعیل خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آنی پوزیشن کتنی ہے سو؟ جی۔ کتنی؟ چوتھی۔ چوتھی؟ چوتھی کیڑی پوزیشن ہونی؟ کپ دتا ہے سنگی؟ کپ کون؟ ہن چوتھی پرسوں بھی؟ جی۔ مبارک ہے سنگی۔ سن استاد ہی سنگی مبارک ہون جے لب سن سنگی۔ ٹھیک ہے؟ باقی اور عوام کی ماشاءاللہ بڑے بڑے دوروں اتھا عوام آئی ہے شاپنگ کرنے واسطے۔ اے دف ملک ہوئی ہے۔ تے ملک نا موٹر سائیکل بند ہوئی گیا۔ کیا ہویا ملک جی؟ پٹرول ختم ہوئی گیا کیا؟ گرمی ہوئی گئی۔ گرمی ہوئی گئی؟ موٹر سائیکل کی گرمی ہوئی گئی، تساں کی ہوئی گئی؟ زور لاؤ نا۔ پٹرول پوائی اڑیا کرو نا، پٹرول پوانے کونی ہوتا ہے۔ پٹرول تساں پواؤ نا یار، تیری فون چاہیے۔ موٹر سائیکل دیو، میں پوائی نا۔ موٹر سائیکل دینے، پٹرول پوائی دیساں۔ موٹر سائیکل دئی اوڑسو۔ چلو لیو پھر ہن۔ اور سناؤ؟ پتہ نہیں۔ جمعہ مبارک ہویا تساں کی۔ ہاں جی، تساں پڑھیا جمعہ؟ نہ۔ کوئی پڑھیا نے؟ لیٹ ہوئی گیا۔ لیٹ ہوئی گیا، دکان بند کری اڑیا کرو نا۔ دکان بند کیتی سی نے؟ پھر بھی لیٹ ہوئی گیا۔ دکاناں نے کیا کھلی دا ہے؟ او پار مسجد ہے، پار اے تساں نی دکان ہے، تو پھر بھی لیٹ ہوئی گئے ہو۔ کیا وجہ؟ جان بھی تو لیٹ ہویا۔ اللہ صحیح پچھسی ہے، اللہ پچھسی ہے۔ اس اسماعیل خان تو پکا پچھسی ہے، تو بڑا ڈاڈا پچھسی ہے۔ کہ جمعہ بازار چ موجود ہاں، تو اگے اچھنے ہونے سے اتھا عوام فروٹ تے سبزی بیچنے سے۔ اج اساں تو کوئی گاؤں شاؤں آئی ہے اتھا بکنے واسطے، اسپیشل استاد ہوراں کندی ہے، 1.5 لکھے نی۔ تے کھلتے ہی نہیں ہے کہ گائیں کی نظر نہ لگے جائے، عوام چیز نہ گھنے۔ تے پھر پچھے میں بھی نہ گیا۔ کیا حال ہے؟ ملسو؟ ملسو؟ نہ ملنے۔ دوروں پھر نسی جاؤ۔ اے تساں تکو جی، عوام دوروں تکنی، میں کول اچھاں ملاں تساں کی۔ خان اج کیا روپیہ 100 کلو؟ آج مٹر 100 روپے۔ آواز کوئی ماری اج۔ آج بازار ٹھنڈا۔ اج بازار ٹھنڈا ہے۔ تکے بابا ہوری آئی گئے۔ بابا فل فارم وچ ہے۔ بابے رنگ مٹر دے۔ پا کلو۔ پا مٹر دے استاد نے۔ میں کلو آنا تے پا۔ پا ہے نا، کلو ہے نا۔ کلو ہے۔ میں کلے بندے کا پا بہوں سن سو سے۔ تے بندہ چنگا نہیں؟ چنگا آ۔ اے منا چنگا تے تو کنے آر کے دی۔ اور مہنگے دینا مٹر۔ مٹر پسند آئے نا کونی؟ مٹھے؟ مٹھے؟ مٹر چنگے۔ مٹر چنگے، اسا پٹھانے آل۔ ماشاءاللہ، باقی اساں تکو جی استاد نے لائے ہوئے نال مالٹے بھی۔ اے اساں تکی گنو۔ اے نال ہی ساتھ دینے تاکہ شاپر جڑے پھٹن، راہ چ رہن مٹر۔ تاں پھر واپس میں مڑی چیز کنا، تاں مڑی شاپرے پائی تے گڈی پر رکھاں، تاں مڑی پھر عوام ہی جاواں۔ یہ ایک اسپیشل موہڑہ ملکہ سوں بندہ آیا اتھا فروٹ گھننے واسطے۔ ویسے وہ اتھا جا اچھنا ہونا جمعہ بازار چ فروٹ گھننا ہے، ویسے نارملی کون گھننا، وہ ہفتے پورے انتظار کرنا ہے۔ گڈی اچھا تاں پھر فروٹ گھننا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، نمستے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے؟ کمران ناں ہے۔ کہڑی جا سوں؟ ملکان، ملکان۔ کدھر آئے ہو اج؟ یہ سبزی ہے۔ سبزی گھننے واسطے، فروٹ گھننے واسطے؟ فروٹ، سبزی مکس۔ میں صحیح بایا جو کچھ بایا ویڈیو چ؟ ہاں، صحیح بایا۔ ہفتہ پورا انتظار کرنا ہے۔ پاپا اور اچھا تاں پھر فروٹ گھننا ہے۔ ہاں۔ تاں کیا گھنسو اج؟ یہ بس سیب شیب ہوئی گئے، ٹماٹر ہوئی گئے۔ سوہا سیب، چٹا سیب؟ سٹوری دوا۔ سٹوری ہے اور تازہ سیب نے، سٹوری کتھوں ہے؟ خان صاحب، انہاں کی سیب دیو، ہن نہ وی گھننا تاں وی انہاں کی دینا یار۔ 2 کلو ریڈ سیب انہاں کی دیو ہے۔ انہاں نے پاپا ہور آئے انگلینڈوں، اسی کھوالسن ہے جوس کڈی تے اس طرح۔ مہاڑا دل ہونا، آپوں میں سیب شیب اچھی گھناں، خان سیب جا بنا پیا، جو بڑے بڑے تگڑے تگڑے سیب بنا پیا، تاکہ اندروں کالے نکلن۔ تے باقی آ ویکھی گھنو جی، فریش مال آئی گیا جی خادم آباد وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خان صاحب تساں تکو نا جی، صحیح سوہا سوہا سیب کڈی رہے۔ میں آخیا کلو ہے تے بھائی 3 کلو رہے۔ اے کڈنا پیسی آ باہر۔ او کلو خان، خان کلو کرنا ہے۔ نہ، نہ، 2 کلو نہیں، کلو۔ اے خان کچھ کرسی اج۔ خان بیسی آئے سیب، بیچی تے جاسی آئے۔ بعد چلو کلو کڈائی گئے ساڑا۔ 2 کلو توڑی دو فی الحال۔ کلو جڑا نال گفٹ دے رہیا جی خان۔ بہت شکریہ خان، جا اس کلو جا سیب گفٹ دتا جی۔ ہن بعد شاپڑا کڈائی نہیں سکنا، میں وی ناپی تے ہی دینے، 350 روپیہ۔ مسمی مالٹے کونی؟ کتھے ہے؟ یہ تو کنو ہے نا؟ مسمی؟ مسمی بھی ہے۔ مسمی ہے، تو اس کا ریٹ کیا ہے؟ 200 روپے درجن۔ او پہلے ریٹ پایا کرو۔ 200 روپے درجن جناب۔ بہو مسمی، میں بعد چیک کرنا نا کتھے ہے۔ واہ جی واہ، مسمی نے جڑے رکھے نا، سائیڈ رکھے، چیک بھی نہیں کرانے عوام کی کیا جی۔ ماشاءاللہ۔ تو باقی اج عوام جڑی ہے جی بازارے گھٹ سی ہے، کیونکہ بارش سی ہے۔ تے بارش تساں پتہ ہی ہے، پھر عوام جڑی رہنی جی، او گھر ہی رہنی ہے، تے باہر نکلنا پسند نہیں کرنی۔ پھر نمازاں جڑیاں ہیں جی، او وی گھر ہی پڑھنی ہے عوام۔ اگے لوگ دودھ ہی پانی تے بھائی دینے سن، ہن چاہ ہی کھلتا ہوئی بارشاں وچ، تے چاہ ہی پانی پے، تے چاہ جڑی ہے جی، او ہور گھنی ہوئے۔ اگے کپ ساں تک ادھا ادھا دینا پیا، تے اگے کھلتا بارشاں وچ۔ او جا نہ دینا عوام کی، اتھا کھلتا رہسے، ویڈیو بنوانا رہسے، تے عوام کی پانی دیسے۔ پھر ادھر آئی جا، پھر ادھر آ جا۔ آپو پیسو، پھر ادھر آ جا۔ ہور سنا؟ کیا ناں ای؟ کیا ناں ای؟ شراز۔ کے جا سوں؟ میں اپنی کھیری۔ اپنی کھیری سوں، سملوٹھے موڑا سوں۔ جی ہاں۔ کدھر آئے سو؟ چاہ دینے بندے۔ چاہ دینے ہو، بیچنے ہو؟ جی ہاں، بیچنے۔ ہاں ہاں۔ جی ہاں۔ ماشاءاللہ، جمعہ پڑھیا نے؟ جمعہ پڑھیا نے۔ کتھے؟ ہاں۔ پکی گل ہے؟ جی ہاں۔ جھوٹ نہ مارنے پے؟ جھوٹ نہ مارنے۔ صحیح گل ہے، پھر جاؤ، چاہ گھنی جاؤ ٹیمے نال۔ تکیا گیا پانی نہ، نہ کھبی جاؤ اسی وچ۔ جی ماڑے دوستو، فائنلی فروٹ وغیرہ گھنی نا، تاں میں آ گیا ہاں جی گڈی آلی جگہ، جتھے گڈی کھلائی سی ہے۔ کھانا فروٹ ڈبل بائی اوڑیا، آخیا کلو دا 2 کلو بائی اوڑیا نے۔ انہاں آخیا ویڈیو تساں بنائی ہے، ہن فروٹ جیہڑا ہے جی، او ساڑی مرضی نال کھڑنا پیسی ہے۔ اے تاں کھلتی ہوئی گڈی، گڈی کی کک مارساں آ۔ لوک موٹر سائیکل کی کک مارنے تاں اساں گڈی کی مارساں آ۔ تاں جلساں گھر، بارش وغیرہ لگی گئی ہے دوبارہ۔ تساں تکنے سو روڈاں تے سڑکاں جیہڑیاں ہیں جی، او گلیاں ہونا شروع ہوئی گئیاں۔ تاں جسلے باہر نکلتے ساں جمعہ پڑھی تاں اس ویلے تاں بارش کھلتی سی، تاں ہن دوبارہ شروع ہوئی گیا۔ تاں میں نا نساں گھر آلی سائیڈ جلدی جلدی، اے نا میں وی سارا سجی جاں تے فر کم ہوئی جائے خراب۔ باقی ہن جلنے آں جی گھر، ویڈیو وی اپلوڈ کرنے آں۔ تے تساں وی جمعہ مبارک ہوئے بہوں بہوں۔ تے دیسو اجازت، اس بار تساں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔